هذا العلم فقط يمثل المسلمين، لا يمثل جميع القوميات والطوائف. هذا العلم يمثل الإسلام فقط. مكانته هذه كفر كابتن. ظل تصور، لا. ماكو اقامه ولا ما تحصل اقامه لو تموت. هذا خامنائي كبيركم، كبير المجرمين، خامنائي كبير المجرمين. دقيقة، هذا يشرفكم، شرفكم من فوق. نعم، جيب بعد، اكو صور بعد، في ميري، في ميري. هذا مقتدى الصدر الميليشياوي سطل. الملطخ يده بدماء العراقيين، والذي اقتحم سفارة السويد اليوم وتم إضرام النار بها فقط لأنهم همج، فقط لأنهم لا يعرفون معنى حرية التعبير. هذا مقتدى الصدر، هذا الميليشياوي. ولك انت وين مشكلتك؟ ويا القران ويا ذول الناس، وين؟ وين؟ وين؟